18,000 مخلوقات وچوں اساکوں انسان بݨائس۔ میرا اللہ بے نیاز ہا، چاہے ہا تاں کوئی جانور بݨا چھوڑے ہا، کوئی پرندہ بݨا چھوڑے ہا۔ لیکن خالق کائنات نے 18,000 مخلوقات وچوں سب توں افضل مخلوق انسان کوں بݨائے۔ اور تہاکوں ساکوں اللہ نے انسانیں وچوں پیدا فرمایا۔ پتہ نہیں کتنی آبادی ہے پوری دنیا دے اندر، پورے انسانیں وچوں اساݙے اتے اللہ دا ݙوجھا وݙا احسان اے ہے کہ اللہ نے ساکوں مسلمان بݨایا۔ اگر رب چاہندا ساکوں ہندو بݨیندا، رب ساکوں چاہندا تاں مشرک بݨا ݙیندا، رب ساکوں چاہندا تاں بے دین بݨا ݙیندا، لیکن اللہ دا کتنا وݙا احسان ہے جو اللہ نے ساکوں مسلمان بݨایا۔ اور تریجھے نمبر تے اللہ دا ٻہوں وݙا احسان اے ہے جو خالق کائنات، مالک کائنات نے ساکوں او نبی عطا فرمائے جہیں نبی دا امتی بݨݨ واسطے نبی وی دعا منگدے۔ حضرت موسیٰ اللہ دے نبی ہن، انہاں دے اتے جیڑھی کتاب نازل تھئی ہئی آسمان کولوں، اونکوں آہدے ہن تورات۔ تورات دے اندر اللہ تعالیٰ نے ݙسیے جو میرا آخری نبی اتنی شان والا ہوسے، اتنے مقام والا ہوسے، اوندی امت اتنی عزت والی ہوسے، اوندی امت ساری امتیں کولوں بہترین امت ہوسے۔ جئیں ویلے حضرت موسیٰ ایویں پڑھدے ٻیٹھن تورات اچ، ولا آکھینے اللہ سئیاں، میں نبی ہاں، تے اے جیڑھے امتیں دی، جیڑھے آخری نبی دی امت ہے، اوندی فضیلت تاں بہت زیادہ ہے۔ ولا توں ایویں کر، میکوں نبی نہ بݨا، پچھے میکوں ہݨ آخری نبی دا امتی چا بݨا۔ اللہ دا ساݙے اتے تریجھا وݙا احسان اے ہے جو ساکوں ہوں نبی دا امتی بݨائس، جیڑھا صرف دنیا دا نبی نہیں، فرش آلے دا نبی نہیں، بلکہ ساݙا نبی عرش آلے دا وی نبی۔ اور ہوں توں بعد اللہ پاک دا ساݙے اتے چوتھا وݙا احسان اے ہے جو خالق کائنات، مالک کائنات نے ساکوں اپݨے گھر مسجد دے اندر آوݨ دی سعادت عطا فرمائی۔ اے کیڑھی مسجد ہے؟ اے کیا گھر ہے؟ اے تاں کمرہ بݨیا کھڑے، دیوار بݨی کھڑی ہے۔ اے ساکوں کمرہ تے دیواراں نظر آندے۔ لیکن اللہ فرمیندے، پوری دنیا دے وچوں سب توں زیادہ رحمت والی جگہ میری مسجد ہوندی ہے۔ جتھاں 24 گھنٹے میری رحمت آندی ہے، اللہ فرمیندے، او مسجد ہوندی ہے۔ ساݙے گھر ہن، تہاݙے گھر ہن، میرا دفتر ہے، تہاݙا دفتر ہے، میرا اتاق ہے، تہاݙا اتاق ہے۔ قرآن پڑھیندا پئے تاں رحمت آسی۔ اگر قرآن بند تھی ڳئے، رحمت بند تھی ڳئی ہے۔ لیکن اے اللہ دا گھر مسجد ہے، تالے مار کے ونڄو پئے، ولا وی رحمت آندی پئی۔ کوئی آ کے اتھاں ستا پئے، اوندے اتے رحمت آندی پئی ہے۔ کوئی آ کے چپ کیتی ٻیٹھے، اوندے اتے رحمت آندی پئی ہے۔ کوئی گناہگار 70، 80 سال دا مجرم اللہ دا نافرمان ہے، اوندے وی رحمت آندی پئی ہے۔ تے جیڑھا نیک بندہ آ ڳئے، اوندے اتے وی رب دی رحمت آندی پئی ہے۔ چوتھا اللہ دا وݙا احسان اے ہے جو اللہ نے ساکوں اپݨے گھر دی حاضری نصیب فرمائی۔ ساݙے کتنے بھرا ہن، مسلمان ہن، ساݙے نال اٹھݨ ٻہݨ والے ہن، کہیں دا چاچا، کہیں دا ماما، کہیں دا ابا، کہیں دا بھرا۔ اللہ دے گھر مسجد حاضری دی توفیق نہیں تھیندی۔ میں ہی اپݨی گبول مارکیٹ دے اندر ہک ساݙے ٻیٹھے مہربان ہن، میرے دوست ہن، میں انہاں کوں ہک ݙینہواری میں تبلیغ کریندا پیاں۔ انہاں میکوں آکھیے، مولانا صاحب، آکھیے، تہاݙی ڳالھ سݨ کے میرے دل کوں لڳدی ہے۔ میں اپݨے ہک گناہ دے اتے، گناہ کوں سمجھو جو میں اتنا پریشان تھیا ٻیٹھاں تہاݙے ڳالھ سݨ کے جو میرا بݨسے کیا۔ میں آکھیا، کیا ڳالھ ہے؟ کتنا وݙا گناہ ہے؟ ݙسا میکوں، میں اوندا حل ݙساواں قرآن حدیث دی روشنی اچ۔ آکھݨ لڳا، میرا گناہ اے ہے جو میکوں ہفتہ تھی ڳئے میں مسجد اچ پیر نہیں رکھیا۔ ہفتہ تھی ڳئے، ہی گبول مارکیٹ اچ ٻیٹھے، ہفتہ تھی ڳئے میں اللہ دے گھر مسجد اچ پیر نہیں رکھیا۔ مسلمانو، اللہ دے گھر مسجد اچ آوݨ، اے اللہ دا وݙا انعام ہے۔ میں کہیں سردار دی کوٹھی تے ونڄاں، میں 10 تصویراں چھک تے فیس بک تے بھیڄینداں، میں آہداں میں فلاں سردار دی کوٹھی تے ڳیا۔ میں جناب کہیں ایم پی اے، ایم این اے کوں ہتھ ملا آواں، میں 10 فیس بک تے تصویراں بھیڄینداں، میں آہداں میری فلاں ایم پی اے، ایم این اے نال ملاقات تھئی ہے۔ لیکن جیڑھا اللہ دے گھر مسجد وچ آندے، میݙے پیر علی نے فرمائے، سنیاں دے پیر علی نے فرمائے، میرے محبوب دے ویر علی نے فرمائے، لوگو جئیں پھر اللہ دے گھر مسجد وچ آؤ، بھلا اگر اے دل کرے نا جو اللہ ساݙے نال ڳالھیں کرے، اللہ ساݙے نال ڳالھیں کرے، تاں بھلا قرآن کھول کے پڑھݨ شروع کیتا کر، ایویں سمجھ جو اللہ تیݙے میݙے نال ڳالھیں پیا کرے۔ اے قرآن کیندی کتاب ہے؟ اللہ دی۔ قرآن کیندی کتاب ہے سر؟ اللہ دی۔ جیڑھا قرآن پڑھدا ٻیٹھے، او ایویں سمجھے جو اللہ میݙے نال الیندا پئے، میݙے نال گفتگو کریندا پئے۔ اور میرے پیر علی نے فرمایا، لوگو، اگر اے چاہندو جو اساں اللہ نال الوں، اساں اپݨے رب نال ڳالھیں کروں، فرمایا، بھلا نماز شروع کر ݙتی کرو، جیڑھا نماز پڑھدا کھڑے، گویا اللہ نال الیندا کھڑے۔ اللہ دے گھر مسجد دی حاضری بہت بڑا عظیم، بہت بڑی وݙی دولت ہے۔ ہک ٻہوں وݙے بادشاہ گزرے، بڑے نیک بادشاہ۔ درس مثنوی شریف ہک اللہ والے دی کتاب ہے، فارسی زبان وچ، اوندا اردو وچ ہݨ ترجمہ ہی لکھیج ڳئے۔ ہوں کتاب دے اندر میں پڑھیے، اللہ دا ہک نیک بندہ بادشاہ مسجد دے نال گزردا پیا، اپݨی سواری دے اتے سوار ہا، نوکر نال موجود ہے، جیڑھا اپݨے سواری دی لگام پکڑ کے آندا پئے۔ بادشاہ نے آکھے، او میرا نوکرا، جلدی ڄل، میں جلدی محل پڄݨ چاہنا۔ اے نوکر تیز قدماں نال ٹردا آندے۔